دمان ما شما تیار ہاں۔ شما نو نانے تیاری کرتا؟ کے نان نوارتا برا؟ ساجی مکی نان چلی انشاءاللہ۔ صحیح ہے۔ جہان جنات تئی اندر آئیں، جہان جنات تئی اندر آئیں، منی نگاہے برابر آئیں، جانا منی نگاہے برابر آئیں، جہان جنات۔ پہ پیری برمبیت و سر پہ ورنائی بروت۔ عشق پہ پیری برمبیت و سر پہ ورنائی بروت۔ زار کنت زرد منی وہدے کپوت چائی بروت۔ واہ یار، واہ۔ پرچیا نوش کنے کچل و مرجین کرش۔ پرچیا تو نوش کنے کچل و مرجین کرش۔ چو مبیت باندا تئی زانگ و پارسائی بروت۔ نداشت گوناباں نولا سک دردیں مناڑے، گریتگیں چمی چا گلے دیوانا شتاں، گریتگیں چمی چا گلے دیوانا شتاں۔ مڑادار چاروکاں، مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ انچوش کہ ما وتی پیش ء بازیں گوستگیں مراگشانی تہا بلوچستان ء تہا مستریں جنجال و جیڑہ کہ یکیں منشیات نشہ ایں، ایشی سر ء بازیں مراگش کرتا اور بازیں مردماں انٹرویو ہوں کرتگاں کہ اے شیرکنیں زہر چنچو تالان بئیگا ایں، بلکہ پہ زانت تالان کنگ بوتا کہ آ ہر گس اے آس ء، ہر گس ء ہمے آس روک ایں اور ہر گسے ء تہا چوشیں مردم نیست ایں کہ آ نشہ کنگا نہ ایں۔ انچو مروچی ء باز چہ تریاک و ہیروئن ء چہ ابید دگہ باز نوکیں نوکیں نشہ آں کہ ورنا آیانی نیمگ ء روان انت اور ہمے مردم پدا چہ سماج ء چہ چاگرد ء یک کر بوان انت، بلے چاگرد ء عام مردمانی، مذہبی مردمانی یا کہ سول سوسائٹیانی یا کہ سرکار ء آیانی ذمہ واری چے بیت انت؟ ہمے نشہ کہ چو زہر ء وڑا گس گساں تالان بوگ ء انت، ما وت گندگ ء ایں کہ ہر گسے ء تہا چنچو مردم تباہی و ویرانی نیمگ ء روگ ء انت۔ ہمے حوالے ء حاجی مسلم ملنگ ء یک ادارہ پچ کرتگ پنجگور ء، منی خیال ء چہ سال و نیمے ء چہ گیش انت کہ آ وتی خرچ ء سرا وتی وڑا ہمے کار ء کنگ ء انت، بلے آئی بازیں مریضاں کہ آئی علاج کرتگ، آیاں فارغ کرتگ، شہ پنجگور ء چہ ابید تربت ء، نوشکی ء، شہ مند ء، تمپ ء ہم بازیں مردم کراچی ء چہ ہم آہتہ ہمدا علاج بوگ ء انت۔ بلے ہمے ٹرسٹ ء جند ء حوالے مرچی ما گپ کناں کہ ہمے نشہ ء بلوچستان ء تہا چنچو بلوچانی گس تباہ کرتہ۔ 2022 ء یک رپورٹے ء مطابق ما کشتگ ء، گڑا آ دوران ء گوشگ ء ات کہ سالے ء تہا 12,000 مردم ء چہ گیش تہنا نشہ ء کنگ ء وجہ ء چہ مریتیں بلوچستان ء تہا۔ گڑا ہمے پارٹی والا یا کہ ہمے مذہبی جماعت ہمے مرگاں بداراں، چونکہ نشہ ء حوالہ بوگ ء ایں یا کہ روڈ ایکسیڈنٹ بوگ ء ایں یا کہ کم خوراکی بوگ ء ایں یا کہ ڈیلیوری ء سر بوگ ء ایں، گڑا بلوچانی چنچکیں مزنیں آبادی رکت کرت کن۔ بلے حاجی مسلم ملنگ کہ نشہ ء حوالے یک کارے کنگ ء ایں، آ اپریشیٹ کنگ لوٹیت و آئی ء مرچی ما گوشداراں کہ آ وتی اسپتال ء مریضانی چہ وڑا علاج کنگ ء ایں اور آئی جنجال و مصیبت چی آں اور آہانی تک کجا سر بوتہ اور دیمے پلان چی آں۔ السلام علیکم حاجی صاحب، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام، شکر ایں، اللہ پاک ترا وش بکن، ما وش جوڑ آں۔ منتوار حاجی صاحب کہ تو پدا اہتے گدانا، چوکنے کہ منشیات حوالے ء شمے کارے کہ بوگ ء ایں۔ اوورآل مکران ء تہا ما گنداں کہ درہائیں مستریں جنجال ہر گسے تہا ہمیش شما، ما کوشش کناں کہ ہر وہداں وہد سو وہد شمارا اپڈیٹ بکناں کہ شمے ہاسپٹل، شمے جند تک کجا سر بوتہ۔ بلے بندات ء پدا ما ہما جستاں ریپیٹ کناں ہر وہداں کہ چنچو اپڈیٹ بوتہ۔ تئی ہاسپٹل ء جند ء بارے کمو بگوش کہ انو تئی کرا شما چنچو مریض فارغ کرتہ، اگاں ترا یاداں، تقریباً ہما بگننگ ء اسٹارٹنگ ء چہ بگر تروچ مروچی ء، اور انی چنچو مریض شما کرا ہستاں؟ جی شمس بھائی، منتواراں کہ تو ہر ٹائم مارا یاد بھی کنے اور قومارا بھی پیش بھی دارے۔ مئے اسپتال ء را نوں مرچی روچ ء 16 ماہ و 5 روچ ایں۔ 16 ماہ و 5 روچ ء تہا تقریباً ما 1400 مریض الحمدللہ علاج کرتا۔ نوں تقریباً 235، 40 مئے تعداد ایں۔ اور بقایا ہم تقریباً 1200 مریض ما علاج کرتا، یل داتا۔ ای 16 ماہ و 5 روچ ء تہا۔ اور شکر الحمدللہ ریکوری باز تا آتا، باز تا جوانی آتا، چیزے چیزے خراب ایں، بلے الحمدللہ اکثریت میں شر ایں۔ بازینی ڈنی ملکا شتا، دبئی شتا، بازینی سعودی شتا، بازینی ہمدا وتی کاروبار تا ایں۔ اے الحمدللہ ما تقریباً انو 1400 و چیزے شتگاں، اے 16 ماہ تا۔ اور انشاءاللہ ما دیما امید کناں کہ اور ما گیشتر بہ، یعنی فی الحال ما 1400 آتگاں تا مرچی روچا۔ گنجائش چکت شما زورگ ء؟ فرض کن بہ یک وقت شما چنچو مریض وتی اسپتال ء داشت کرت کنے؟ جی، ما تا 300 داشت کناں کہ ما کمرہ ہمیکا بنائینتا، تا 300 مردم ء مارا گنجائش ہستیں۔ 285 میں بوتا انو ہمیں نزدیکن، بلے چونکہ ما چہ تمپا 25 30 مریض یک جگہ آرتا، گڑا ما اشانا کہ انو را دا، نو میں تائید 240 تقریباً آتا۔ بلے روزانہ آئے گئے کہ چی کہ بلوچستان ء ہر دمگ ء ترا سرپدی ہستیں کہ نشہ ء مریض سک بازیں، انچو بازیں کہ بے وڑیں، چاہے تربت ء بگری اور چاہے مندا بگری، چاہے گوادر بہ بی، چاہے پسنی بہ بی، اور تئی خاران بہ بی، نوشکی بہ بی، ہر واشک بہ بی، تئی کرا گیشتر کجا کجا آئے گئے پنجگور ء چہ ڈن؟ منی سر مندے بھی ہستیں اور تربت ء زیادہ ایں، پورے بلوچستان ء تہ منی ہر ضلع ء مردم چونی ہستیں۔ اے تعداد اکثریت مندیں، تربت ایں اور میں پنجگور ایں، میں کرا نو موجود ایں۔ اور ما یک اسپتالے بھی تربت ء بھی پچ کنگوں، زمین من زرتا، ما کمکے ما گوں مارا گنجائشی بھی، گڑا ما تربت ء بھی اشی انشاءاللہ دومی شاکا پچ کنگوں، ہمیں زوتن زوت انشاءاللہ پچی کنی۔ ہمیں تقریباً ماہ دو ماہ لگی کہ ما تربت ء اشی دومی شاکا پچ بکناں، چونکہ مارا روزانہ تربت ء ریگی ایں۔ تربت ء نوں ہر یکے مردم جنجال ایں، ادا آت نہ کن، اے انچیں نشہ ء مریض ء کہ لوگا سک ء باز جنجال کنگا ایں۔ پنجگور ء گاں تو مو اکثریت وت ریاں کاراں وتی گاڑی سرا۔ اور انو تربت ء بھی ما، مرچی بھی ارادہ است کہ تربت ء برے مریض بیاراں، بلے مرچی نہ بو، انشاءاللہ باندا پدا ما چہ تربت ء۔ نوں ایک سے دوری ء گوشی ما آرت نہ کناں، گوں فیملی ء نیائیں، گوں زاہ و بد کناں، تو و سرپد ئے کہ باز جنجالیں۔ اے چین نا، ما کہ وتی ٹیم ء زورن ریاں، ما الحمدللہ گڑا بس شنہ کہ گراں وتی گاڑی تاش کناں، اے کاراں تا وتی اسپتال رسینن نش۔ نوں میں دل ء واگیں کہ گیشتر زاناں شما وت کارتش مریضاں، شما فیملی مردمانی گوشگ ء چے؟ جی، ما نوں سک کارگایاں۔ ما سر روچی پانچ، شش، ہپت، اے چار ضرور ڈیلی 10 ما آرگ ء تاں یکوئی 24 گھنٹہ سمجھ انو آئیگا کس تیار نہیں۔ نوں ہما زورے سرے۔ چوشیں مردم ہستیں کہ آ وت آہتا یا وت آئیگا کہ من یلہ دیاں بغیر ماس پساں یا ٹیک کے آرتے ہوں؟ جی، جی، اوڑے مردم ہم باز ہیں۔ اے اوڑے ہم باز ہیں کہ آئی دل ء واگ ہیں کہ بیائیں زی چہ گوادر ء بھی دو ہفتہ الحمدللہ من وتی حساب ء لوٹارینتگاں، غریبیں مردم بوتگاں، گونڈیں بوتگاں کہ من ٹک ٹاک ء ذریعہ ایشاں گوشتگ کہ اما علاج لوٹاں، باز غریبیں مردم اشنی سمجھ ما گسے تا ہچی نیستیں، گڑا ما ایشاں الحمدللہ وتی وس حساب ء لوٹارینتا، اے بسے سرا گڑا وت پدا دستی کرتگاں، چو باز ہستیں جی ہاں، بلے انو اکثریت کہ زیادہ بس 100 ء تا سم تو پہ سم 50% وت آرگی ایں، 50% وت کیت ایں، بس نیم دگہ شہ پنجگور ء ابید دگہ چوشیں اسپتال ہستیں کہ کوئٹہ نہ گوشگاں، مطلب نوشکی ء، خاران ء، دالبندن ء یا کہ گوادر ء، تربت ء دگہ چوشیں ہاسپٹل ہا کہ آ نشہ والانی علاج کنگ ء ایں؟ جی نہ، مکران ء تہ نی، اگر پہ ما چیزا بچارے، اے پہ تعداد ء و پہ سہولت ء الحمدللہ مئے چہ کوئٹہ ء بھی دیما ایں، چونکہ مئے تعداد بھی ہمے وڑ باز ایں۔ کوئٹہ ء ٹو ٹو اسپتال ء گوں ما کانٹیکٹ آیاں، بلے آئینی 60 70 ایں، زیادہ تعداد نہ ایں۔ اے تقریباً من گوشیں کہ ہمے الحمدللہ اے بلوچستان ء تہ نہ بلکہ پاکستان ء تہ انشاءاللہ ما شمار بنگو پہ وتی سہولت و وتی مریض ء زیادہی 280 85 مریض سم نشہ سک باز ایں۔ اے یک تو جیل یے تہ برو ٹوئیں جیل بہ بی، آئی تہ انکا قیدی بھی نیستیں کہ گڈانی مثال ٹوئیں جیل، بلے ہمیگا بھی ہم چہ کم نہ ایں، 285 گوں مئے اسٹاف ء تقریباً 310 آتا بالکل ہمدا بوتگاں، 24 گھنٹہ کہ آئینی زیر علاج بوتگاں۔ اور اے کہ 30 35 مئے کہ جو اسٹاف ایں، اے الحمدللہ ہمے مئے جندے علاج کرتگیں، ہمو علاج کرتگاں، نوں اے ہمدا خدمت آیاں۔ اے مطلب فارغ بوتاں، پدا نوں ہمدا وت روگ نہ لوٹ، ہمدا کار کنگا ہیں اسپتال ءَ والنٹیئرلی، جی، رائٹ؟ جی، فارغ بوتاں کہ 16 ماہ میں اسپتال ءَ را کہ ہما اولی روچ ءَ اسپتال ما پچ کرتا، میرا 35 تقریباً 40 مردم ءَ کہ 16 ماہ تہ وتی لوگا ہفتگے سرا یک روچے من چھٹی اش دئیں، آدگہ 24 گھنٹہ بالکل ہمدا ہیں۔ چیکا کہ میں دستا بھی آئیدی بوتا یا بوٹے چمپلے گودے، مارا کہ گنجائش بوتا چہ ما لوٹتے گڑا ما آیانا داتا، تنخواہ اش دئیگا نو خاصیں، ہما 5-10 ہزار روپی چارگش کنی کہ ہمانی انچیں لوگ والا ہیں، زاگ و جنین اش است، نو آیانی بھی گیس چلگی ہیں گونا کہ آ نو ادا اے سال مدیم بھی ہم مسکین نوکری کرت بھی نہ کناں، بلے ایشانی دل ءِ واہگ انت کہ ما نریں لوگا، ما ہمدا خدمت کناں اور ہمدا گوں تو 24 گھنٹہ، 24 گھنٹہ گوں من گون آں، بالکل ٹیمے منی، اے نشہ ءِ مریض کہ رندا من ریاں، بالکل ما ہمشانی جند ءَ۔ منا یل دے، آدگہ ٹوٹل درا اسٹاف میں انو ہمے جندے گا کہ ما علاج کرتگاں۔ باز جوان ہے۔ اولا ما گپ جا گنجائش ہے، گنجائش یک تہنا یک کمرانی انو سردی پیدا کہ 300 مردم ءَ جاگہ دئیگ و پدا کمبل و نپاد و ایش و پدا ورگ، پدا ایکسرسائز، ورزش یا کہ ڈن تو تے کمو روٹین ءَ بگوش اسپتال ءَ کہ تئی تا اسپتال ءِ تہا مطلب چی چی سہولت ہست یک برے۔ پدا دومی شے کہ تو سہولت میں ایشی کہ ہمرا میں برابر کہ پنجگور ءَ سرد بیت، موسم سرد ہیں، نوں مارا ما بسترہ مسترہ ضرورت ما کمی تو باز ہستیں چہ سرکار نیمگا۔ ما یک ایمبولینس یا پریاد کنگا کہ میں مریض سکا باز سیریس باں، مارا گڑا ٹوئیں اسپتال سیول ءَ کہ برگی باں، ما سک جنجال آں۔ ما اے مکران تہ ہر چمپی ای بوتا اور ما اشانا واہ کنگا ایں کہ ایمبولینس ءِ واسطہ بالکل یکے بسم اللہ کنگا نہ ایں۔ اور دوائی ءِ انو تو ضرورت ہے کہ ادرا مریضاں مارا دوائی ءِ بھی ضرورت ایں۔ ہم میں جندے سیول ءَ شتگوں، جو میں ڈی ایچ او صاحب ہیں، عزیز صاحب ہیں، باز جوانیں مردمے، بلے ای گوشی کہ سرکار ءِ جندا را نیست ایں، ما ترا چہ کجا بدینے۔ غریب انگت مر رہی اینگا آنگا کارٹونی چلوپی کا مارا داں۔ اور نو مردماں یک کاری بھی دستا گتا، مریض ءَ کاری دے ایر کن، 9 ماہ ءَ بالکل مئے نمبر ءَ چست نہ کن، 7 ماہ ءَ مئے نمبر ءَ چست نہ کن۔ بس ہمے وڑیں تعداد مئے کرا مریض است، 8 ماہ، 7 ماہ، 6 ماہ انچو بیزار آں، سمجھ مئے نمبر ءَ بھی چست کنگ ءَ نہ۔ نوں ما نوں ایشی سرا بھی سکا بھی تکلیف آں۔ اے بیمار بھی ما واہ واہ کناں بیا اشرا ببرے، برگ ءَ بھی تک تیار نہ۔ نوں ما بھی ایشی تا مارا باز جنجٹ انوں فی الحال ہستیں۔ ما سک تکلیف آں، ہر لحاظ ءَ تکلیف آں، سیکورٹی ءِ واسطہ بوشے، پہ ایمبولینس ءَ بوشے، پہ دوائی ءَ بوشے، انوں آپ ءِ ما نظام ءَ را بحال کرتا، ما یک بورے جتا 15 لاکھ روپے خرچہ بوتا، سما درستیناں گوشتا تاوان ادا چوشیں خاصیں فی الحال بالکل نوں سپا بندیں تاوان۔ اے سمجھ یکے مارا چہ یک نیمگے مارا چہ کیلوے ڈال رسگا نہ انت۔ ما ہرچی کنگا ایں، وت کنگا ہمیشاں ایں۔ شما چون یک 300 مریض و پدا بجلی ءِ بل و پدا آپ و پدا ایشانی دوائی و ایشاں انگت تو تہنا کنگا وتی وڑا؟ جی، ما کنگا اوں، جی ہاں، من چیزے را کہ ہرچی کہ اسب گنجائش مارا زر داں، چیزے ہما کہ ما وتی حساب ءَ کارانی وت علاج کناں، چی ہمے نمبر ءَ چست نہ کاں۔ بس شمس بھائی، مستریں گپ ایشی، ایشانی ماس ءِ دوانے کہ ذریعہ چہ ما چلائینگا۔ من اے ترا اے مسلمانی گوشاں، اگر پمشانی حساب ءَ بہ بی، مئے اسپتال گھنٹہ ہی نہ چلی۔ بلے رب ءِ شان ایں، 16 ماہ چلتا، زنہ ہمے ماسانی دعا انت، دگہ مارا انکا حیثیت نے کہ ما اشان یک ٹیم بھی نان بھی بدین نے۔ مئے کرا وس و واک ہمینکا کمزور انو کہ ما اشان نان بدیاں۔ بلے تقریباً اشانی ہما ماسانی دعا انت، ہما اے گوارانی دعا انت کہ براسانی کہ چمانی بدولت رب مارا بھی چلائینگا انت۔ دگہ کسی مدد نے مارا۔ سرکار دو تو ایم پی ہیں بالکل۔ شمے، مطلب، اگاں اے لوکل سطح ہاسپٹل آنی بگندے، جند بجٹ آنی شمے چن نہیں کہ آنی جند ہاسپٹل واسطہ کن، بلے دو ایم پی اے شمے کرا است، ایشی چہ ابید دگہ بازیں ٹرسٹ وڑیں چیزاں چلگا ہیں کہ اودا میر معتبر ٹکری ہیں، بلے خاص کر دو ایم پی اے کہ ایک سٹی تے بھی گڑا ہاسپٹل ہے یا اے وڑیں مسئلہ یا چنچو دا کمک کنگا ہیں یا شما شتگی ایشانی کرا؟ جی، من شتگوں، ما و تو نیشنل پارٹی ءَ چہ تعلق بھی دارگا ہوں۔ رحمت صاحب، من رحمت صاحب ءَ بھی ایمبولینس ءَ گوشتا، ایم پی اے، دو ایم پی اے میں ایک ایم این اے، شمس بھائی، ایک ایم این اے بھی مارا بھی اے چکر۔ ہاں۔ ایم این اے بھی پلیں صاحب مارا بھی گوشتا، ایمبولینس ءِ واسطہ گوشتا، اسپتال ءَ ما گو بجٹ تا مانی کہ ما یک مریضے را بھی علاج کرت بکناں، ای چکر نہ بوزن، نہ بوزن سرکار نہ کو۔ نو تنی فی الحال وڑ نی ما ایم پی اے نا، او کئی نا ما ظہور بلیدئی صاحب را بھی گوشتا، حاجی برکت صاحب مند والا را گوشتا، تئی ما شعیب نوشروانی صاحب جو خاران ہے کہ وزیر خزانہ ہے، اشرا بھی گوشتا، اور من تی سیکرٹری بلوچستان عبدالرحمن بزدار را بھی گوشتا، اور ما مردم ہچ نیشتا سارو کہ مارے کہ ایمبولینس یہ تاوان پکنے گوں اور دوائی یہ تنی چشن نیمگا نہ بوتا گوشتی کنا، بلے تنی اتی نہ بوتا، دیما اللہ بزن گڑا چی بیتے۔ ہمے مردم کہ نشہ یلہ کناں، یکے و ہمیشی تو گوشے کہ اے جنجالے کہ بازیں مردم بیزاراں، ہمے گوشے کہ بلکیں ڈن ءَ در کے پدا شروع کن، پرچہ بار بار یلہ اش داتا پدا شروع اش کرتا، ہمے وڑ بوتا، ماس پہ ٹرسٹ بھروسہ نے۔ نو اے مردم کہ ہشت ہشت ماہ بند ایں، ایشانی جست پدا کس نہ کن۔ اور ایشانی شما گڑا چون پدا دومی ایشی کہ ہما مردم کہ در کیت ایں، آئی شما فالو اپ چون کنے؟ اگہ مئے فیملی کوآپریشن کن گوں شما آ حال ءَ داں کہ چون کنگا، چون نہ کنگا، آیا دوبارہ شی شروع کو یا نہ کو، شما لنک گوں مئے بی گوں گوں خاندان ءَ پدا شی مردمی کہ در کیت ایں؟ جی بالکل، مارا ای چیزے تو غم سک من بریں کہ یک مردمے ما ای جستا کنی، اے مستریں گپ ایشی کہ الحمدللہ اللہ شان ایں، ما تقریباً 1200 مردم کہ در کرتا تندی فیملی حوالہ داتا، اندازن بہ بی، اگر اللہ پاک معاف بکن، دروگے مہ بی، من گوشی ہمے 700، 800 مردم بالکل کلیئر ایں، 300، 400 اگر خراب ایں، بلے اللہ شان ایں، تقریباً ہمے 700، 800 بندہ مردم جو ہما مریض بوتگاں، اے اللہ شان ایں، اے شکر الحمدللہ تندرست ایں۔ چیزے کاروبار ایں، چیزے یک خاران مریضی ما علاج کرتا، مکمل گنوکی بوتا، انو تقریباً 1 سال و 2 ماہ تیزی بھی من رنگی کرتا، الحمدللہ۔ گوشی من وتی کاشتکاری کنگو خاران تا، من کرپاس کشتا بھی، پیماز کشتا، من چٹ تندرست ہوں، الحمدللہ شر ہوں۔ تا زییں روچ ہمارا پونی کرتا، 1 سال و 2 ماہ بھی تقریباً من یل داتا وتی لوگا ایں۔ مثال الحمدللہ ایوڑے مریض سک بازی منا اللہ شان ایں۔ خرابیں ہست گوں کہ کرتگے، بلے اکثریت ایش انت کہ مئے شکر ریکوری تا سک باز ساتھی ہست انت۔ شما چون، شما علاج طریقہ کار چی اور اسپتال تہا ایشا میڈیکل علاج و دوا و درمان چہ ابید نفسیاتی صورت شما ایشان چون علاج کنے؟ جی، ہمے استاد ہستیں کہ صوبہ سرا ایشانی ہما استاد ایشانا لیکچر دانا نفسیاتی ء، ایشانی شیلنگ بھی کہ ہر یکی وتی گپاں بجاں اور استاد ایشانا سوج دنتیں۔ اور میڈیکل بھی ہمے کرا ڈاکٹر ہستیں موجود، 24 گھنٹہ مئے ڈاکٹر کراچی کی 24 گھنٹہ موجود ہیں۔ لوگ ما ہمدا داتا ہمشی ہمے اسپتال تہا آئی جندے کلینک چلائینگا ہیں اور ہمے اسپتال تہا 24 گھنٹہ سمجھے ڈاکٹر مئے موجود، مارا شنی ہما استاد بھی ہستاں۔ مئے سہولت الحمدللہ ما وتی غریبی ء تک دریں سہولت برابر کرتا، رب شان ایں۔ ہمے کرا اے وڑیں چیز ہستیں کہ اے پارک نہ ایں، ہر ٹیم مصروف ایں، مصروف ایں۔ مئے اگاں میوزک بھی سمجھ ہستیں کہ دلش کشی، او پنچ ٹیم با نماز ایں با جماعت ہے، اور قرآن بھی ہمدا سبق دیگا آیاں، چیزے کہ قرآن نزان سیپارہ سبق دیگا آیاں، اور آدگہ صوبہ سرا حدیث بھی بیان بیتیں۔ اور پدا ایشانی سبق جندے بیتیں، ہمے نشہ ء باریا۔ ای 24 گھنٹہ سم مصروف آں۔ او ٹی وی بھی ہستیں، کوئی ٹیم با ہما ٹیم مقرر ہیں کہ ٹی وی بھی چارنتیں۔ ہر چی ایشانی ٹائم اس طرح بیتیں۔ وسپگ ء ٹائم، او کار ء ٹائم، میوزک ء، نماز ء، درا پہ ٹائم بوگا ہیں۔ گوستگیں چکر ء تو مسجد ء واسطہ گوشتگ کہ مسجد ء مسئلہ منی واسطہ، گڑا مسیت ء تو بست یا چون بو؟ تو واب بست یا دگہ جی۔ بست یا؟ جی، مسجد نہ بس کہ مسجد باز ہوا، ما ٹوٹل ء رجا 60، 70 لاکھ ء مارا کس ء تاوان نہ کو۔ گڑا ما ہمے مسجد ء گپ بھی یل دا، چیئے کہ تاوان کس ء نہ کو، پدا کس ء مئے وامی برنی کہ مارا پہ زوری بگرن نہ۔ او ظاہر ہے کہ تاوان یا وت کمک کی بلے باز ہستاں۔ مارا تاوانے پکرتینی، چی دوئیں چیزاں نہ بو، پدا ما گڑا ہمے گپ ء جند ء را یل دا، پدا ما چارے نوں بار بار گوشگ وش نہیں، بار بار پدا مردم غلط سمجھاں، گوشی باریں ایشرا چندہ ء اسپتالے بنائینتگی پہ وتی لاپ ء کشگا، مخلوق تو چونی الزام مارا باز جنگا ایں، بلے الحمدللہ اللہ پاک درسینانی چہ رگ ء گردن ء شارگ ء نزیکتر ایں۔ اللہ تو زانت کہ مئے نیت چی ایں اور تنیگتی مئے نیت چی ایں۔ ما 24 گھنٹہ ہمدا ٹیم دیگا آں اور ما درا وتی کاروبار، درا چیز یل داتا، سمجھ ہمے اسپتال سرا گتا کہ انسانی جان ء معاملہ ء سودا ایں۔ اے الحمدللہ ما تندی چندہ ڈکانی دپا نہ کسی نہ ٹکتا، کس سر چم ءِ وجہ تکلیف بھی ہم نہ دیگ ءَ، وتی وس و واکا و مریضاں بھی تکلیف نہ دیگ ءَ۔ باز دروگ بندی دا نان نے، ورگ نے، بلے اللہ ءِ شان ءَ دا درائیں چیز است انت۔ دروگ تو بنداں مئے پشتان نوں باز پروپیگنڈائی بوگ ءَ انت۔ بلے اللہ ءِ شان ءَ ما وتی تا ایک کر ما گوشتگ اگر نان نے، نان ءِ ٹیم، نماز ءِ ٹیم بھی پیشی میں و عشاء ءِ نماز ہیں، نماز کلاس کنن۔ کوئی ٹیم بار کس کہ ادا نان نے، ورگ نے، لٹیں بیتیں، آرا اجازت چہ منی نیمگا، بالکل منی ادارہ ءِ نیمگا آرا وت اجازت بے دورہ پکا۔ اگر اے چیز نہ بو، ما ملامت تو، اگر لٹ بو، اگر زاہ و بد بو، اے چیزے تا بالکل من جواب دیوک ہوں۔ اللہ را بھی جواب دیں اور اے قوم را بھی جواب دیں کہ ناجائز دا بوگا نہیں۔ آ یک مردمے کہ در کیت ایں، آ واپس روگ نہ لوٹی، او ظاہر ہے ہمے وڑیں دلیل دن کہ ورگ نے، واب نے، یا کہ تو مطلب نشہ کرتہ شتگے۔ اے نشہ مریض گوشاں پتہ چیزی فیملی باور کناں، مارا رنگ کناں۔ اے وڑ تو مشین تو اشرا پچار اگر نشہ نہ کو، اے من تو سلام دا۔ اگر نشہ کور، اے تو مارا گوشیت کہ بھئی شما لٹ دے، زاہ دے، ما و بزگیں، ما کجا جنگ ءِ وڑا ایں، اشی حالت ہمے وڑیں، اے جنگ ءِ وڑا نہ۔ شمئے ٹیم چکس ایں؟ مطلب یک مریضے کہ تو کارے، ادا یک کسے کاری تے، کم سے کم شما چے ماہی تک اے کنڈیشن ایر کنے کہ دارنے، 2 ماہ، 3 ماہ، چکس ایں؟ اے ما اکثریت 3 ماہ کم نزوریں، بلے the family سر مستریں مقصد ایشی کہ وہ نہ لوٹی بھی علاج۔ انچیں چہ مردم، مریض ءَ 10 روچیں کہ من بدئی، 15 روچیں ماہی بھی، ما ہمے گپے سر باز بھی جنجالا۔ ما گوشاں 3 ماہ ایشی شما بلتی کہ 3 ماہ تندرست بھی، برابر بیتے، ما چونی اکثریت 3 ماہ۔ گیشتر اکسی داری ای مرضی، بلے 3 ماہ تو میں لفظ ہیں کہ ما گوشاں کہ ایشرا 3 ماہ کمتر ما یل بھی نہ دیاں۔ بلے ما باز تنگ کناں کہ بلوچی جاگہ بلوچاں یک دومی ءَ درست کناں، شپارست کناں، بس کشنتی، بس اے وت بازیں مارا ہمے جنجال بھی ہستاں۔ ہمے فیملی کہ ملاقات ءَ کایاں، فرض کن کوئٹہ ءَ مائلو ٹرسٹ ہیں یا کہ سوشل ویلفیئر ءَ اودا، آیانی بازیں فیملی کہ نزدیک ہیں، پہ ما ورگ مرگ براں، ڈیلی باز ہفتگ ءِ سرا با چوشیں ہستاں اودا مردم کہ جی، ادا ہستیں، اتوار ءِ روچ ءَ کہ مئے ملاقات ہیں، اکثریت نیتیں۔ 90 تو بو 10% کیتیں دنتیں ورگی چیزے، بلے اکثریت نے کہ ڈنی جاگہ نیا، اے نیارا، ادا چوشیں سسٹم نے فی الحال۔ تربت ءَ تو گپ جا کہ من تربت ءَ ایشی برانچ پچ کنگا ہوں۔ تربت ءَ تو بلڈنگ بندگ ءَ یا بلڈنگ رینٹ ءَ زرتا چون؟ جی نہ، زمین منی جندئیگیں، بلے من نوں بلڈنگ ءِ ارادہ کرتہ کہ تربت ءِ مردم نسبت چمیگ ءَ کم کچھ تاوانی ءَ ما گوشن چود ءَ بلکیں انچینے مارا تاوان کن و انچینے گوما ہمراہداری بکن کہ تربت ءِ تہ بھی اے چیز سک باز ایں نا۔ من تربت، گوادر، روتبن، تئی تمپ اور تئی پسنی، جیونی، اورماڑہ، اے تربت ءَ چہ نزیک ءَ۔ نوں مارا چاننگ ءَ باز رنگ آئیگ ءَ کہ آننگ ءَ مریض بھی سک باز ایں۔ نوں ما نوں دلمانگ ءَ کہ ہماننگ ءَ یک وتی شاکے پچ بکناں کہ مستریں ادارہ مئے پنجگور بھی، تربت ءَ آئی یک شاکے بھی کہ مارا 40، 50 مردم ءِ گنجائش مئے وتی وس و واک ءَ کہ 50 مردم اودا بھی ما بدارنگ و علاج کننگ و پدا ہرچی کہ زیادہ بھی شفٹ کناں۔ آئی ءَ چے وڑ کنے گڑا؟ آئی تربت ءِ تہا چہ مردم زورے یا شمدا چہ مردم اودا ایڈمنسٹریشن ءِ حوالے ءَ یا کہ ایدگہ ہر چیز کہ ضرورت ایں، ڈاکٹر ایں یا نفسیاتی، سائیکولوجی واسطہ سائیکوتھراپی ءَ گا؟ جی، تربت ءَ، منا تربت ءِ باز ڈاکٹراں گوشتاں، ما ترا ساتھ دیاں گوں۔ آ برحال گوشگ ءَ ما ترا ساتھ دیاں گوں۔ فی الحال ما ہمایانی امید ءِ سرا یک چینے کرتگ کہ تربت من گوشی من ترا ساتھ دئیں۔ سر، تربت ءَ ما چمودا اتکگاں مئے ادا خونانی ٹیسٹ کنگا۔ تربت ءِ مردم ہمتی نا، ڈاکٹر بھی بہ بنتیں اور آئی عوام بہ بیتیں۔ آیاں مارا اے دلبڈی داتا کہ تو اگر اودا کائے، ما گوں تو بالکل ہر چیز ءَ تاوان ءَ گون باں۔ من چمائینی امید ءَ کہ منی دل گوشی کہ تربت ءَ من برائینیں۔ چمائینی امید ءَ چی۔ ایشانی تہ چوشیں مریض بی کہ مطلب آئی ءَ را ٹی بی ایں فرض کن، گیشتر کہ نشہ کناں، آنی مطلب چیسٹ و ایش خراب باں۔ شما ساری ءَ مطلب باز بیماری است کہ ٹرانسفر باں، منی ءَ منا گتگی دومی ءَ رگی۔ گڑا شما مریض کہ کیت ایں، شما ایشاں ٹیسٹ کنے، خاصیں ٹیسٹاں، ہیپاٹائٹس ایں؟ جی ہاں، ایشاں ٹیسٹ کناں اور آدے ایڈز ٹیسٹ کناں، چاہیے اے ٹیسٹاں جی ہاں ما کناں، اے درا مکمل ٹیسٹاں نہیں کناں۔ گڑا تو ایدگہ مردمانی پنجگور ءِ تہا فرض کن انو تو 1.5 سال ءَ چہ گیش ایں، چہ ایم پی اے ابید عام لس مخلوقات ءِ کمک یا کہ مذہبی مردمانی کمک چنکو گون ایں، آیا مردم ہم فیملی والا کہ درکائیں، داریں ہر یک فیملی ترو آیانی مردماں پدا آتکا وزٹ کرتا، اسپتال چارتا یا؟ جی نا، ادا چشیں سسٹم نوں نہ بوگا۔ جی نا، ادا کس نہ کمکیا نہ مئے چارگ ءَ کایاں۔ مطلب کس نہ ہاسپٹل ءِ تہا وزٹ ءِ واسطہ چشیں کہ؟ اے بارے کس مارا سلام بھی نہ داں۔ پنجگور ءِ تہ پدا چہ بازیں بیوروکریسی آں ریٹائر بوتگاں نا، آ بلا بلا پوسٹانی سر بوتگاں کہ بیوروکریٹ تے بوتگاں، بزنس مین ہستاں، ٹینکی والا سیٹھ ہستاں یا کہ دگہ کاروبار والا آں۔ مطلب، یک کسیں بلائیں کارے کہ تو کنگا ئے، مذہبی مردماں فرض کن کہ آیانی کرا اسپتالے بندگا ئے کہ ہینڈ پمپے بازیں فنڈنگ بوتگیں مولویانی کرا۔ تو اے اولی کار ایں کہ تو کنگا ئے اور اے چوشیں کار منی خیال ءَ مستریں کارے کہ ایشی تہ انگتاں خاموشی۔ جی نہ، مارا سپورٹ نے کسی، ما ہرچی کنگا چہ وتا کنگا۔ شمئے انو مستریں چیلنجز چی ایں گڑا انو؟ یکے سیکورٹی مسئلہ ایں، یکے ایمبولینس ایں، ہمے گڈسرا ہمیشی را بگو۔ سر، اے مئے ہمے ایمبولینس ایں اور اے ہرچی کہ مئے دوائی آں اور سیکورٹی تو دات نہ کن، گوشی لیٹر بدے، گوشی اے بھی نہ بیت۔ مرچی بھی ڈی سی صاحب ہم لوٹتا، اے زاہد صاحب، اے ہم بھی جوانیں مردمے، ایشی من دلبڈی دا کہ مطلب دوائی موائی ءِ ترتیب بنائینی۔ ہاں، جوان ایں، بلے چوشیں ایشی نہ بوتا۔ دگہ پبلکلی چیلنجز کہ مخلوقاتانی یا ہمے مردماں کہ در کایاں، مریضاں یا ڈرگ مافیا ایں، دگہ مستریں جنجال چی انت تئی انو؟ اے وڑیں سر، ادا تو پنجگور ایں، ادا تو بیت انت، ترا وت انو معلوم ایں ادے حالاتانی وجہ چہ کہ ادا ہر پرد انو پاد کے توپک والا ایں۔ ادا اے وڑیں مسئلہ تو بنت ایں، اے وڑیں مسئلہ تو باز ایں، بلے نوں ما اشرا روچا شیئر کرت نہ کناں۔ ایشرا بس ما وتی تہ وت دلا داشتا تاکہ یک روچے بیت ایں، او تو باریں یا مئے جندا جناں یا اسپتالا بند کنائیناں، اے وڑیں معاملات است ایں۔ اے وڑیں تو باز ایں پنجگور ایں۔ اوکے۔ جی تو، حاجی صاحب، وقت ہم نہ لگا ایں، تو گڈ سرا تو چے گوشگ لوٹے، چے میسج دیگ لوٹے پنجگور مردمانا یا بلوچستان مردمانا یا بلوچانا، ہر کسی کہ اشکنگا ایں ترا؟ ما پنجگور مردمانا ہمے گوشگ لوٹی، اگر شما منا ساتھ بدئی، من زر مہ دئی، بلکہ کی گوشی پہ چندہ ءَ گپ جنگا ایں۔ خالی راشن ءِ دال ءِ ہمے سبزی وت بگرے و ایشرا بدئے۔ انشاءاللہ منی دل ءِ واہگ ایں کہ من گوشی من بس ہر کجا مڈا بی، آئی تہ 20 30 نشتا، ما درساں بیاریں، ادا علاج بکنی، بس ادا منی تعداد 1000 ءَ بے ٹچ بہ بی، من کمرہ ءَ ببنداں بدیاں اور منی کم ہمے راشن ءِ سہولت ءَ برابر کناں۔ انشاءاللہ منی دل ءِ بس ارمان ایش کہ ادا یک نشئی من مگندی بغیر آئینی فیملی من مگوشی من وتش بیاریں، گڑا ہما روچ من کامیاب اوں۔ انگت من وتی تہ کمزور اوں، چی کہ من وس واک نی۔ نوں آئینی جندے مرضی ایں، ادا سرمایہ دار بھی ہستیں، اللہ ءَ پیدا کرتا، یکی دالے مارا بداں، یکی شکرے مارا گونی بداں، یکی چاولے مارا بداں۔ بلے نوں ہرچی اللہ نے توفیق داں، وامے مئے برشنی۔ اور تاکہ ہرچی مردم مئے تیں اولا تو گوشت کہ بعض مردم ہستن کہ 8 9 ماہ بنداں، آنی فیملی رنگا مئے فونا نزوراں۔ تو تاکہ مردم مئے تے شما وت ہر کسا کہ آرتا ہمائی دستا دے یا وت یلہ نہ دے کہ نوں تر بس برو۔ جی بالکل، اگر ای تک منی کرا نوں ہست بھی موجود ہیں کہ 9 ماہ 10 ماہ مئے یلہ نہ دیں۔ اگر 3 سال مئے منی یلہ نہ دیں انشاءاللہ۔ جوان، منتواراں۔ سلامتی۔ مہربانی۔